Bonjour et soyez les bienvenus dans cette nouvelle vidéo. On va parler du contenu du deuxième projet. يعني نشوفوا محتوى المشروع الثاني. العنوان تاعو سي لا فيت إنها الحفلة. Bon, عندنا لو بروجي هذا فيه 3 séquences. La première séquence راح نشوفوا فيها bonne année. Bonne année, la page 43. Bon, en ce qui concerne le lexique, la conjugaison, la grammaire et l'orthographe, on a souhaité une bonne année. يعني تمني لعام جديد. Écrire des vœux pour une fête traditionnelle يناير et مولود. يعني نكتبوا أمنية بمناسبة الحفلة التقليدية اللي هي يناير أو المولد النبوي الشريف. Nommer les saisons. نتعلموا نسميو الفصول الأربعة. Le nom d'action. Le suffixe âge. يعني كيفاش نشكلوا الاسم باستعمال النهايات اللي هي âge. Suffixe يعني عبارة عن حروف نكتبها في آخر الكلمة في آخر الفعل لنتحصل على الاسم. Verbe à l'oral يعني تصريف الفعل شفهيا. Faire, le verbe faire au présent. Verbe à l'écrit, الفعل اللي يصرف كتابيا هو الفعل aimer au présent. فعل يحب في الحاضر. La phrase simple نتعرفوا على الجملة البسيطة. الجملة البسيطة يعني تتكون من فعل واحد. عندنا le sujet الفاعل. L'adjectif qualificatif الصفة. Les démonstratifs اسماء الإشارة. Le substitut grammatical. Il groupe nominal يعني الضمير تاع القواعد اللي هو il وهو عبارة عن مجموعة اسمية. La phrase exclamative الجملة تعجبية وعندنا la ponctuation يعني le point d'exclamation. Bien sûr مادام نقراو الجملة تعجبية إذا الجملة هذه تنتهي بلو point d'exclamation علامة التعجب. Le féminin de l'adjectif qualificatif en e تحويل الصفات إلى المؤنث بإضافة حرف ال e. Écoute et discrimination phonique et graphique le K et le G. بعد هنا عندنا الاستماع و يعني كيفية التفريق صوتيا بين حرف الك وحرف الجا. ومن بعد عندنا لا ديكتي. لي ريسورس عندنا لي ريسورس اي لي تاش. عندنا اكت دو بارول اللي ندربوا على الجمل. سويتي ان فو كيفاش نتمناو امنيه. ديالوج عندنا في النص لو ديالوج الحوار. بون اني عام سعيد. ليكستري لا فيت بون هادو ما نقراوهمش. عندنا لا كونتين الانشوده. فواسي لو جور دو لون ها هو يوم العام. وبعد عندنا لا كونتين دو بور لا فيت جاكلين بيير. وبعد عندنا لا بلوي تاع جيجي بيجو la bigot, Gigi Bigot. وعندنا لا تاش nous dessinons des cartes de vœux. يعني رايحين نخدموا بطاقات للتهنئة. هذو البطاقات عندي نورمالمون لا فيديو راهي محطوطة. نشوفوا لا سيكونس 2 واش كاين فيها. عندنا souhaiter une bonne fête. بون العنوان تاعها aujourd'hui c'est l'Aïd اليوم هو العيد. في الصفحة 53 هذا نص للقراءة. souhaiter une bonne fête تمني بحفلة سعيدة. écrire des vœux pour une fête traditionnelle كيف نكتبوا أمنية لحفل تقليدي. préfixe traditionnel يعني عادات من العادات والتقاليد. préfixe de négation. préfixe يعني جزء صغير ولا مجموعة من الحروف نضيفها في بداية الكلمة لنتحصل على الأضداد أو النفي. مثلا كولي العكس تاعها نزيدوا له لو بريفيكس دي نتحصلوا على دي كولي العكس تحصلنا على العكس. لي زونتونيم الأضداد
il faut plus le verbe à l'infinitif نستعملوا تركيب جمل باستخدام il faut زائد الفعل غير مصرف. عندنا لا فراز سامبل الجمله البسيطه راح نتعرفوا على لو فيرب. في المحور الاول تعرفنا على لو سوجي في الجمله البسيطه. المحور الثاني نتعلموا على الفعل تعرفوا على الفعل في الجمله البسيطه. les indicateurs de temps دلالات زمنيه. وعندنا لو سبستيتو غراماتيكال ال. في المحور الاول تعرفنا على il groupe nominal. دوكا نتعرفوا على ال groupe nominal. لا فراز امبيراتيف الجمله الامريه لا بونكتواسيون يعني ادوات الترقيم اللي هما لي دو بوين وعندنا لا فيرغول النقطتين والفاصله. فيرب à l'oral الفعل اللي نتعلموا نصرفوه شفهيا هو الفعل pouvoir au présent. وعندنا لو فيرب à l'oral كيف chanter au présent. نورمالمون هذه à l'écrit ماشي à l'oral. كتابيا نتعلموا الفعل chanter au présent. Féminin de l'adjectif qualificatif EUX qui devient EUSE au féminin. وعندنا les adjectifs qualificatifs masculins qui se terminent par F au féminin qui prennent VE. تحويل إلى المؤنث بإضافة ولا تحويل الإكس إلى SE والF إلى VE. مثلا généreux تعود généreuse. هنا sportif تعود sportive. طبعا التفاصيل تأتيكم في الدروس المقبلة إن شاء الله. Écoute la discrimination phonétique et graphique du F et VF. هنا الاستماع والتفريق ولا التمييز الصوتي بين حرف الF والV. وعندنا البي والH اللي تنطق أيضا F. بالنسبة للريسورس لي تاش les actes de parole راح نتعلموا se situer dans le temps يعني نحددوا الزمن اللي نكونوا فيه. وعندنا لو ديالوج راهو في الكتاب aujourd'hui c'est l'Aïd. وعندنا لي كونتين زوج أنشودتين الأولى bateau sur l'eau باخرة فوق الماء والثانية كونتين les animaux en fête الحيوانات في الاحتفال. La tâche de fabrication, le décor de la fête. يعني رايحين نحضروا ديكور تاع الاحتفالات. نشوفوا la séquence 3. séquence 3 عندنا joyeux anniversaire عيد ميلاد سعيد. الدرس في الصفحة 62 بالنسبة للليكسيك vocabulaire grammaire et orthographe. On va voir souhaiter un bon anniversaire, تمني بعيد ميلاد سعيد. Écrire des vœux pour une fête, كتابة أمنيات لحفلة. Collective, l'anniversaire des élèves de la classe. هنا حفلة جماعية. مثلا الاحتفال بعيد ميلاد التلاميذ في القسم. Nommer les mois, نسمي الأشهر. Les antonymes, الأضداد. dire et écrire les chiffres. نقول ونكتب الأعداد من 0 إلى 20. verbe à l'oral. الفعل الذي نتعلم تصريفه شفهيا هو venir au présent. وعندنا verbe à l'oral à l'écrit هنايا c'est inviter au présent. واش معنى l'oral وفي l'écrit؟ في l'oral يعني رايحين ندربوا على قول الجمل. وفي الكتابي هذاك الفعل رايحين نستخدموه طبعا في التعبير الكتابي كما هنا انفيتي رايحين نستخدموه البطاقات نكتبوا دائما جو تانفيت ولا جو فوز انفيت. وهنا venir je viens pour ta fête, je viens à la fête de ton anniversaire etc. كاين شفهي وكاين كتابي. الكتابي نستخدموه طبعا في التعابير الكتابيه. Les indicateurs de temps présent et futur يعني دلائل الزمن الحاضر اللي تدل على الحاضر وأيضا المستقبل. Les substituts grammaticaux عندنا دوكا شفنا il du singulier elle du singulier دوكا نشوفوا il du pluriel.
عندنا لي نون بروبر اللي نعوضوا بها لي نون بروبر، يعني مجموعة من الأسماء. إذا قلت كريم فريد نسيم نعوضها بإل دو بلوريال. أيضا إذا قلت مجموعة كبيرة من الذكور وزائد اسم مؤنث راح نعوضها بإل دو بلوريال. لو كومبليمون دوبجي ديريكت نتعرفوا على المفعول المباشر، هو عبارة عن مفعول يأتي بعد الفعل مباشرة. عندنا لاكور نون adjectif au pluriel en S، يعني نتعرفوا على الأسماء وأيضا الصفات في الجمع، لأن الصفة طبعا ترتبط بالفعل بالاسم الذي جاء قبلها من حيث النوع والكم. La ponctuation les tirets et les guillemets. بالنسبة لأدوات الترقيم راح نتعرفوا على المطة هذيك والأقواس الصغيرة. Écoute et discrimination phonétique et graphique. عندنا الجي والأش. هنا الاستماع والتمييز الصوتي بين حرف الجي وحرف الأش. بالنسبة لي ريسورس عندنا لي زاكت دو بارول. هنا في لا سيكونس 3 راح نستعملو سيتوي دون لو طون لو موا، يعني على الأشهر. وعندنا ان ديالوج جويوز انيفرسير. عندنا اون سول كونتين اللي هي بون انيفرسير. لا تاش فينال يعني الإنجاز النهائي. عندنا فابريكون اون افيش بور انونسي لانيفرسير دي زيليف دو لا كلاس. نحضروا بطاقة باش نعلنوا فيها عيد ميلاد تاع تلاميذ القسم. ميرسي دو مافوار ايكوتي. ان شاء الله تكونوا فهمتوا المحتوى. بالنسبة للأمهات اللي كانوا يحبوا يفهموا واش كاين عندنا في المشروع الثاني.